بارك وسلم وصلى عليه. باب تأجيل الصلاة. باب نقو تأجيل المنزل. باب صاحب مشکات کے دور خود مش مذہب متعلق نہ رہا زکہ مش مذہب کی مطلقاً تأجيل دی صلاة نہ رہا بعضو کی تأجيل نہ اور بعضو کی تبرید نہ اور دلتے غربو جو مطلقاً تأجيل نہ چونکہ دی شوافی و مذہب متعلق نہ باب کے دور یہ مرد مذہب کے نام اوز جی حدیث کم پتا باب کی رزی نمول خلاصت الباب جی بینو هذه حدیث دی مطلب جوړه دی مرد مذہب موافق بھی ہے نبی غبا خبری خبری خبر کو او حدیث کی کوم مسائل ذکر شوی دی نو هغه مطلب مول خلاصہ ذکر نو خلاصہ تر باب کی بدا خبر از دا کی تھی 35 احادیث من دا باب مشتمل دی 35 دیر او مسائل پکې تقریبا دو نه ذکر کیږي مسائل پر متعدد دی اولا مسئلہ التعجیل فی صلوات الاربع الا العشاء تعجیل نہ کو منزول سلور کے مگر کو مسخوتن کے نہ اگر ما تو یہ مجھ مذہب نہ تھا ذکر میں تولا کی سکر التعجیل فی صلوات الاربع إلا العشاء حدیث کے مسئلہ آگے میں نے خبر دی دویما مسئلہ جی ذکر کیجیے التعجیل والتأخیر فی صلاۃ العشاء التعجیل والتأخیر فی صلاۃ العشاء بے اعتبار احوال الناس سمجھو التعجيل تاخذ لیکن پر دور دیگه پانی منی دین ڈاکی کنا کچ تسر سر صاحب پدین التعجيل دولن داس وی کنا جذبتی پیسہ لی ویدر جذبتی ولی کلا کلا تم را جوش کیسی کنا چتو وی کہ خدای کین سنتا چر خبود او کنا میرا چرت اوالا کو کیسا جوش کیو چیر یارا چیتا سادیس کی بھی سندر نا پاتے نشی موده ته لکیری پتاو کا به خدای خیر کی ما ته خو پاتا وا چې دا اول اور کې تری پوری جوش کی ورس به دې پاتا نه ما ته په لکیری تاو کا به خدای خیر کی یو زده نو اور چې تا سنه دې متصل شي خو څو مو ده دې سخت سخت په چا کې دې کولې ما خبره کوله دا بل کله چې راځي لیکل دا سخت په کې لیکل دا رنگ پنګ څکه پېمو پېنه لګه کتاب خپل نه دځنګا اب مدرسې ولې شدي په وې لیکل نه کول اوس خالي کې نست خالي دې کې به خمره په خوب کې دا هو ته په پټه ځین باب شو کیږي حضرت دا ځان دلې ته ځي کنه ځم ګرم کنه اوس ته حیران کنه پوره ته زوري تو موڑے نہ پن کے یاران جتے بیٹھ گا ہوں نن بزل شو کلا پر مزہ تک ٹھیک ہے اكيد تی لومی وی کا ذکر الخمار اذن در شرائن در شر كله واذا سكن سكن كله ومي قول نظر يا ابن جڑے بصیرت صرف بھی بس چیتے دال کے روانے بار کے فہم مسئلہ دعوا کہ التعجيل والتاخير في صلاه العشاء باعتبار احوال الناس حدیث کے روان دا واذا كسر الناس عجل واذا اكل نو بده کہ اخر کله بچ مسخوتان کے خلق دین و نبی علیہ السلام مسخوتان مج وقت کولو او کله بچ خلق کم و نبی علیہ السلام تاخير و جمع گنش دیتا مانا دریم مسئلہ ابراد بے زہر فی سیف ابراد بے زہر فی سیف تاخیر کو اور مشپشیم کی گرمائی مسئل ابراد بے زہر فی سیف التغجیل فی شتا
گرمی کی جلدی کوا گرمی موسم کی تاخیر کوا عبرات بے زور بے سیف و تاجیل بے شیطان سرورم مسئلہ مقدار تعجیل العصر مقدار تعجیل العصر مختلف روایت مکی لگن یہ دو من مسلم کے مسجد منظور شروع جی اولی و اطراف دی مدینی تا بھی سڑائی لارلو و بے براو او اطراف دی مدینی چوک پسلور ملے ملے چوک پتر ملے ملے تو گھنے ملے نور کفی ٹیم وہ مطلب ماشا مارا سی بعض روایت کے راگلو جی اوش کو زبغہ کر لے شو سرمن متنویا سرے شا اوش بے پخیشی گو بو خوڑ لے شیخ نباد میں ماشا مارا دیو نے تاجیل کرے ہو دیر سے تاجیل مجھے ٹوڑی تو خبری کہوں گے جو مجھے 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 مقدار تاجیل الاسر پین زمان مسئلہ الزجرو بتخیر الاسر الزجرو بتخیر الاسر الى وقت مکروحین زجر دا پتخیر دی مزدگار وقت مکروح دا زجر دا پتخیر دی مزدگار وقت مکرو دا اس پر آرو شمس دا اس طرح کسی رہ جی شپیشم مسلا مقدار تقجیل المغرب مقدار تقجیل المغرب مشامو اس بیڈی سر بکے چاک کم بھی کئی غرو بوشی اوام مسئلہ تغجیل الفجر سبی زیو دی مذہب میں نے تیارے کی دا نو و صبح بغلسین تغجیل الفجر پینز اتم مسئلہ التخیر بالفجر حدیث کی رغلی دا دائموش مذہب دا اسفیرو بے صبح فا انہو اغزم لیل اجر التخیر بالفجر انما مسئلہ الترغیبو بے سوالوات کی اوقات مستحبہ الترغیبو بے سوالوات کی اوقات مستحبہ ترغیب ارکوال پر منجون سر پا اوقات مستحبہ کی لسما مسئلہ ادراک و سوالات بے ادراک جزء الاخیر ادراک و سوالات بے ادراک جزء الاخیر من مندل پو مندل دی جزء الاخیر من ادرکا رکتا من الصبح فد قبل ان تطلق شمس فقد ادرک الفجر ومن ادرکا رکتا رکتا من العصر قبل ان تغرب شمس فقد ادرک العصر ادراک الصلات بادراک جزء من ال بادراک جزء الاخیر نمبر 11 حکم فوت الصلات باعتبار عوارض کله کله مونږ عوارض دی وجنه پاتې شو څوک مې مونږ کزش حکم و فوت سوالات بے اعتبار العوارث او اخیرے نہیں مسئلہ نمبر 12 حکم و اداء سوالات خلف الغمراء سو ظلمان و بدشاہوں پس سرطن المنز کو انسو کرو لگا غدور کی پس ظلمان و بدشاہوں منزون بی خلق تکول امامت ان کو حکم و اداء سوالات خلف الامراء سو بعضا دول از مسائل پر تقریبا کے ذکر کوریش خموش انسلہ اول حدیث کی کمت تشریح ہوگو نورست باب تاتا سوکا شدہ اول حدیث خزدہ بس
عن سيار ابن سلمة. سيار ابن سلمة سيب روايط نقل قلت دخلت أنا وأبي دخل جنزة ودماء بلار سلمة سيب على أبي برزة الأسلمي وأبي برزة الأسلمي رضي الله عنه بني فقال له نويل أبي برزة الأسلمي تا أبي إما بلار سلمة سيب سيورت ويلو كيف كان رسول الله صلى الله عليه وسلم يصلي المكتوبة كيف سكيفيته عادت مبارك هذه النبي عليه الصلاة والسلام يصلي المكتوبة تمون فرزي بي كولو وكم كيف يت بي كيف كان سكيفيت بنيو عادت حضور صلى الله عليه وسلم تمون بي كولو المكتوبة مفروزة فقال أبو برزة فرميرو كان يصلي الحجيرة حجيرة و نبی علیہ الصلوۃ والسلام کی منج بے کولو علی حجیرہ اولنا منج اویا او نبی علیہ السلام کی منج بے کولو علی حجیرہ سخت گرمی ولا برا حجیرہ مدوی معنی وکی حجیرہ حجیرہ نہ لو حجیرہ ویا مر الاول اول شی دی او مش پرتی منج منجن کی اولنا نا اور بس مزدگان ماشم دستا فجر بھی اخر شی نو اول موجه پتا بنیا چه بلکل تک کس پنیا ریزوا نو دا تیم کی اول موجه ای تنو کی افتار نو دا یا حجیرہ دیچانا دا جیرانا پو مارا دیچا سر دا شدید الحر سخت گرمی او سخت گرمی منج پا عربو کی وغدا ہوگا سخت گرمی کی مش پشین موجه كان يصل الحجيرة والنبي عليه السلام جي منج بے کولو دے مسبخیم والا التي اغن ملتدغونها الاولا جي تاسو مسمك ویا غلرا الاولا صلاة اولا سرا دے صلاة اولا یہی کسو چھتے بے کولو حینا تدو حدو حینا تدو حدو تدو حدو دوال حینا تدو حدو شمس وقت بو چی زائل اشولا میرا سترگا تد حدو چاہتے ہیں لگی پمانا دی تزول پمانا دی زیران عربی ہے دا حضات دا بدو ادا زلقت یا عربی ہے دا حضات رجلو ادا زلقت شاہی بیچے وش لیدہ وش ویدہ لدہ سی یا دا بابو وش ویدہ لدہ سی عربو بزید دا حضات دا بدو دا حضات رجلو رسما نه دا سوال نو تد حدو شمس رسما نه دا چې سوال دو خورل نه رسل نبی صاحب پدې ته کوم پوښتنه نه کوي مده نه مطلب رو چې بالکل ابتداء دینه دا معنا دی تد حدو شم او نبی علیہ السلام جن مونږ به کولو ال حجیرہ حجیرہ معنا اغه مون چې تاسو هغه رم سم کوي په سوالات اوله سره چې به کولو حين تد حدو قشم څو وخت به چې زوال یو خورونه میرسترګي میرسترګه په پاسمان کې زایل شول غروب تر کا به کور استیو به ختم نه وستل دی قریب اوس مثلا راغلا اے مسپشی مونږ د څه نه امام ابو حنیفہ رحمہ اللہ علیہ امام احمد ابن حنبل رہی دادا چیو دے گرمی موسم یو دے سردی موسم گرمی موسم کی ابراد افضل دا سردی موسم کی تاجیل افضل دا ابراد میں تخیر اور تاجیل میں جلدی لہذا گرمی موسم کی ابراد تاخیر پکر افضل دا اور سردی موسم کی تاجیل افضل دا امام شفیع رحمت اللہ علیہ امام مالک رحمت اللہ علیہ التاجیل مستحب مطلقا تاجیل مستحب مطلقا امام شفیع رحمت اللہ علیہ پر دلیل دا حدیث دے دا دلیل دین دلیل میں پورے کرنے بیسا موز کو ہو شفیع سے مالک سے بیسا بیسا موز کو ہو سو دلیل میرے سر کی زواد دین دلیل دویم دلیل والے ام سلمہ روایت اگر مخمخ ان ام سلمہ قالت مخمخ صفہ میں مسرا صفہ نمبر 65 میں مسرا موجود ہے انس سے روایت نہ پاس ابی سعید سے روایت نہ دلان دی
عن ام سلمہ رضی اللہ روایتہ قالت فرمائی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم و نبی علیہ السلام اشد تعجیلا للظهر منکم دیر یا تعجیل کو ان کے مصبخیم لنا دیتا سنا دین دے جریوں نے جگورا مصبخیم کی تعجیل اب دیتا حدر روایتہ تدوہ دلی دیشو دا سوٹ کوا پہ دا باب تک سیمون زیدہ دغل تکی روایتہ بھی ایمور دی پر پدی مسئلے کی دو دلیل دی یو دلیل دی ابو حریرہ سے ابدا یو دلیل دی انس سے ابدا ابو حریرہ دو گرد اگر مخمخ دقل دکی ازر لکھا لگا ان ابی حریرہ حضرت ابو حریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایاتا او گرد اگر سرشتا دی اگر روایتنا بعد انس سے روایتنا لان او دل دو اے بوڑے رسے فرمائی کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا اشتد الحر فابردو بیزو بسوالا اذا اشتد الحر نبی صلی اللہ علیہ وسلم گرمی زیادہ جی فابردو بسوالا بے ابراد کوئی کو منزہ بنے تو مطلب دے تخیر کوئی بس پسی مجھ دے پردہ دلی سبیت سکا دا ابراد فابردو بسوالا تخیر کوئی کو منزہ مانا جلتا ہی سرمت بھی نہیں مجھ دویم بسر آنس سے بریویتا ام سلمہ سے بریویت نا لان دیو گورا آگا ام سلمہ کی مخیم بیان کو دیدی پر اگر لان دیو جانس سے بریویتا ان انس قال کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس سے فرمی چکو نبی علیہ السلام اذا کان الحر رو کنبو جی گرمی ون ابرد بی سوالات ابراد بی کون اپن منزو و اذا کان البرد بردو نو آج جانا چاہو جی بجی سر دیو انی جمعی بوشو آج جانا بی بی تحجیل کون دمو جی بردی نو یا مغرر روی شو انس دنو جی بردی لیگی خلا سکم اسا دی حدیث انہ جواب دو کم دلیلو کدی تحجیل یہ لیگا نمولی جی حدیث دو کس بوشو کم حدیثو کی جی تحجیل ذکر شوئے دا آگا حمل دی پو جمعی بنی شیطا و جمعی کم روایاتو کی جی تحجیل رکھ لیگا کم کی براد رکھ لیگا آگا حمل دی پو جاب خسیب بوڑی بنی بدو کس بوشو تحجیل رکھ لیگا پو جمعی خبر شو ابراد رکھ لیگا آگا پو بوڑی خبر شو متعرض نہ رکھو یو جواب دادا دویم جواب دادا جی نبی علیہ الصلوۃ والسلام امام ابو داؤد دا خبر کڑی دا جواب کرے جی نبی علیہ السلام اخیر نئے عمل التبرید وہ مصبخین کی تبرید او قیدہ دادا امام ابو داؤد نے جی قیدہ دادا چو وقت یہ جی دو فعلون تعرض رکھ جی پیغمبر علیہ السلام اخیری عمل پیسن کر زوری او خیر عمل دی نبی علیہ السلام کی برادو یہ دیو وجہ نظر کمجھے جی برادو خلاص ہے کہ خبر اولا مسئلہ دی مصبخین ولوا دیوی تحجیل افضل مطلقاً مجھے تحجیل افضل دا یاد در ازان صلاح علی حدیث و مسئلہ راشی دیرک در تدار حدیث رکھے آئے ام سلمہ سیب رویت رکھے مجھے بڑھ دیکھو تیرے بھوری رویت رکھے دانے دیرک بھوتر رواغ ریچو برانا سیب رویت اب بات دی حدیث دے بھوچ مجھے چاہر کلے انکار کرے خوی رشم ہے دے گوڑے دے یاد امور ہے خمل گو تحجیل والا پرشمی ہوتی برات والا پوری اب بھوڑے بھوڑ جو اخیر نے عمل دی نبی اسم سو حالی برات اتحجیل نو تحجیل نو اتحجیل نو مرد تخیر ہو او کلا جی پہلے نو کی تاروز راشی نو اخیری ہم پہل بنے پیسلہ کوئیش دو ایمہ مسئلہ ویصلی العصر نبی علیہ السلام دی مزدگار کولو ثم یرجو احد ہونا میں وہ پس کے دلو یو دی مجھنا الی رحلی کورتا فی اقصى المدینہ چاہا اطرف دی مدینی کی بے ہو والشمس حیتون آدھر جن میں اثر گو بالکل قوی و تزاو حیتون زمان کو تزا حیات دل دے کمانا دے تزا لیکن مجھے جی انبیاء علیہ السلام وہ قبرونو کی حیات بلکل تر و تزادی نا سے تر و تزادی گئے چھے بلکل اگر کفنیم تک سپنچن گیر اور جسدی نبی علیہ السلام نور انبیاء علیہ السلام آج سادی مبارکہ دس تر و تزادی تبیہ کا اوزی دفن گئے
এটা নিজাম দনা কি তাজাক লুহাইয়াতুন বা মানে তাজাক দেও জানা গেল দেও শামসু হাইয়াতুন মেরাসার গাবুবেন কো তাজাওয়া ওদিন আলা গলো আয়ে মাসালা সাউদা খবর হবে যে মসজিদার কি তাজিল আফজাল ইমাম আহমদ সাহেব ইমাম শফি সাহেব ইমাম মালিক সাহেব টুল ধরে আই তাজিল কে او جی امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ پدی مسئلے کے مخالف دے دین غی تعجیل نہ دام زل اس یہ بالکل سنگی دیکھو میں نہیں دے امام سے بنی بنی غی کی مسئلے پر خوش خوشیم دے مدینہ بعد مسئلہ شروع مار کے اما سلاسا اگے حدیث اول دل بنی ولا دا دس نبی سے مسئلہ من کو دا سو دے دین دین دویم دلیل انس سے روایت نہیں ولا دا انس سے روایت تے کہ لوگ پان نمبر روایت دا ان انس ان کا لوگ اگور روایت ہے سو اللہ نے انس سے گورا ان انس ان کالا کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یصلی العصر والشمس مرتبغه حیه فیذهب الذاهب الى العوالي فیاتيهم والشمس مرتبغه وبعض العوالي من المدينه على اربعه اميال او نحوه وګورئ مزګر مون نبی رسول الله صلی الله علیه وسلم وکړنو او مې سره بالکل بلند وا او تر تزاب وو نبی به یو کاس نه لرلو هله له اولي ا بلند یې سیدی مدینه ته فیتیهم به ورکل نو خپل اولي وتا او شمس مرتفقه او مې سره بالکل ویلاړو چګا به ویلاړو خپل او بعض الاولي من المدينه الى اربعه ايام او بعض اولي خو څلور ميله فاصله بدی پرہ پسلا چار میل مزر کو دفی پسلا اور میں نستر کو مغاش ہے لینا دینا مطلب در رو دوچی لہذا منزمو بل کل اول وقت کی گئی بس دیگر ہوگا دلی دینا پیش کرنے ہی مول دلیل اوم سلمہ رویت دا چی مخ کی دی دی پر وجلس کی اور وڑا و مخ مخ مول دیو انا ام سلمہ رضی اللہ عنہا ام سلمہ ابی فرمائی لی دی کہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشد تاجینا للظهر منکم وانتم اشد تاجینا للعصر منه وری دیم جس او نبی علیہ السلام دیر زیاد تاجیل کو ان کے دی مسفرکین تاسو دے پر یہ تاسو نا دا خود دی دلی شو دیم جس وانتم اشد تاجینا للعصر منه تاسو دیر تاجیل کو ان کے مسدگار نرہ منہ دی نبی علیہ السلام پیغمبر علیہ السلام مجھے بخت دی پیغمبر صلی اللہ علیہ وسلم اگر تم نے وقت لگا وہ تا سکے نہیں وقت نو تعجیل تا غمرہ نگا موسیٰ رو میں سلمہ رو رویت رو دویم رویت موسیٰ را دی علی ابن شبان رویت ابو داود نے کرگڑے علی ابن شبان وہ نبی علیہ السلام یو اخر العصر چی مزدگار مجھ میں موخر کولو ما دامت شمس و بیزا ان نکیا چوپر جمنستر کا تک سپینو او صفا سترا دیتا بھی موخر کولو اگر ابو داود رویت علی بن شبان کی نکل کرے دا نبی ایسا موخر کولو مزدگار ما دامت شمس و چوپر جمنستر کا بیزا تک سپینا ہوا نقیا ہمارا دے چاہا سترا پھر وہ صفحہ سترا دینا پتہ والا کی دلہ چلی آزا تاجیل نہ دم دا دیکھ کم تاجیل نہیں دیان اس لئے خلاصا کم دا پاتے سو دیکھ کم حدیث بین نمون یہ چیز ہو رہا تا سو جکمی خبری ہو کرلے چی مزدگر مجھے نبیر صلی اللہ علیہ وسلم پتہ سکتے مجھے مرستر گا صفحہ ہمو رہا صفحہ ہوا دی حدیث نے خود جواب دغه دی راغدل د جګم ذکر وله نبی علیہ الصلوۃ والسلام مو هر کولو مزدگار داسې ټیم کا چاغه ټیم کبل مرستر کا بالکل صفا سوترا و اې قسم ته پغه باندې وو زردواله زړواله نه و دویم حدیث تاسو چې کوم پیش کړل دي انس یې بولا چې مرستر کا بالکل بلند و او ولی دې مدینه ته بلاله نو سړی او هغه کی ترور میله موږ دې یو سړی کې مزدگار مونږ نن سبوره پنځه بجې وو یو سړی تکړه سړی مزل کی تکڑا خلق جسے نہ خلق سس پس کی پرمیچر کی خوردی بجرے اخو مزل نشی کوئی لیکن چوس خلق جیوی او دائم بلا ہوا چڑی تو چلور میرے پسا نہیں کرنا ہوتا نہیں نئے بوارا دیجا تا بورتا بلا رہا جیو بیا براشی مشام مزل
رلانا لو بيا راب اسكنا قوات عدي تبور اسي بيا برج بس كنا خبر هون دو لو كولي دي مدينه تي سلاي لاو چلو مين پسلا يو كنلا او چلو مين پسلا هو سد ويكي دس بيد خبرنا بلري وي دي جان كر كر دي مسجد گار مون نبي عليه السلام بو وكرنو غي نباد بو كسان اور زب خبرو سرمن بي تر لره كنلا نبي غوشا فقاشا هو بو کولا شب بغي نباد ما شام دي منو مره دي مسجد مو مسجد گار بي وقت کو اگي نمو جواب کي جرب اوشان بسو کي تکڑا کلو او چې کله ماهرین څو جمع شي نو ته پسره چې لاس کسان اوشا اوس ته ماهرین ویر جمع شو نو هغه ویلا سمره ټوک ټک ټوک کوي هوا ده کې ودور لګولې نو ماهرین دې په خول او غیب په خاق له وګورو نو خو نیمه ګنټه کې دا کار کوي او یو سره چې مهارت یې نه ویني هغه په لاس وګڼټو کې نه شي کوي واه ماهرین کسان او خانو په صفخې کې ماهرو یغې غوټه ټک ټوک کې ماهرو په خولو کې ماهرو نبی وارس اللہ نفس مناتو کی بھی ارث زبخ کو سپا سوتر بھی او آل دینی بھی گھنٹے تقریبا 45 منٹ کی بھی ارث پخم اٹھا دان سے بھائی دے خبر تو دیو جینا دم رہ تاجید نہ دا جیدی کمی دے لیکن انہوں نے بوزا کلم کے الدلار چکا نا حرم میں نہ تھا مصبخی مزدگار من جمعہ چکا باس بے صحبہ نی مریض بھی تو تین دیر زیادہ زګدې دې دا نه نه دې او موږ سره درېښت ا دې ته جواب نه اوس روي اي ابو مرزا صاحب سيار ابن سلمہ یې چې ما نه هغه خبره یې راغله چې کومه ماتا استاد دې مشام مبارک کړي کې مشام جو امن یې و نسیت مقاله المغرب او اے رسمانہ اگر خبرہ کالا چھے استاذ میں کری و فی المغرب پو مغرب کے مشام کی مدد کو خبرہ کری و غمان اے رسم او مشام کی خمائی دیری جو اتفاق نا نو تاجیل افزاد ایک وہ خبرہ نشتا غروبوش یقین بات لہذا نو روایت بریزی بار بار خودل تکیہ روایت نہ کرتا لہذا نو مغرب مطلب تیرے جو غروب پسی یہ دو وقت رسی اگر دو مرہ ٹیم چنګ احسان وشي داسې نه د پکار داسې نه کې بجړې جمع درې کم مس کم دعا منټه درې منټه د اذان نه بعد پسلا پکار دا ایمور مزم مطابق ای مشام ننځن نه مخکې نه وفیل نشته ای شو وفیغو په نیز بنی خان بلاو په نیز بنی نفل دواره کې دغی کی ایمور بنی مشام نه مخکې نه وفیل نشته بار کې ګوړي کې نه وفیل نشته دا خود دومره ټیم دې سړی وږي چې کوم اس کوم شام ځان یو کو دوه منټه درې منټه تیر شول چلو منټه غنه پاتې جمع ودی تا جین له خودم له تاجین نه ودی ټول مته دي د کیس کان اوس مسخوتان دغه خبره مسخوتان به ته نه چل کول نو مسخوتان منځ کې امام شفیع صاحب امام مالک رحمت الله تاجیل افضل ای تاجیل افضل امام ابو حنیفہ امام احمد ابن حنبل اسحاق ابن راوی دغه درې ور علمان یی چې لہذا عشاء کې مستحب وقت ثلث ثلث لیل ثلث لیل دا مستحب دی دای تعجیل افضل کو بولا ثلث لیل پر مؤخر کول دا شفیع صاحب دلیل او د ملک صاحب دلیل لہذا نعمان ابن بشیر روایت ہے نومان ابن بشیر روایت نے کر کرے ہو اگر دادا کہ کانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسولیا اے آل عیشا بی سکوت الکمر لسال ستین نبی صلی اللہ علیہ وسلم امید مسکوتان کولو وہ وقت خورتی دو دیش اجمی سبتین چیش پجمائی با دریا میرے زیور او خورتی دو یہ والا دیش پجمائی دویم دریم یې دریم دې شپږمې بچي او غور دې د به مسخوتان موږ کولو او په ځړې منو به دریم دې میاش چې دریم دې زیبي هغه دې زر غور دې ډېر دویم دریم نو دریم دې چې کله شپږمې وو یې درو روزو لا به غور دې دغه نه بعد نه به مسخوتان موږ بل لیکو دیو جنا دې چې لیاذا تاجید افضل هو نبی عليه السلام چې موږ دې مسخوتان به کولو چې به کولو لسکوت الکمر
هغه وخت دی سکوت تش پج میگه مثال ساتین دې درې مریزي هاي درې مریزي ورزل اول ذری دی حدیث دا دل دنه والے ورد وقانا يستحب ان يؤخر العشاء التي تدعونها او نبی علیہ السلام دی مستحب کو مستحب مستحب بھی گانا لو ان يؤخر العشاء تی مؤخر جی مسخوتان التي اغا مسخوتان تدعونها العتما جی تاسو قطع عتمائی ورا تاسو قطع عتمائی ورسو خبر ردی بو عتما و تما خلی نبی سے منع کری دا عتمائی لجی جاتا سنا تیاری تا چی مرسام تیاری کی بدئی سے کوئی لو اوشی لو شلی بدئی مسخوتان منزد نما کر دو لپا العتما سنا سنات العتما بنا بھی سمجھنا ملا ہوگا جاتا ماما ایدہ کار صحیح نہیں لگتا وہ تیاری بانی در اوشی لشل خودی دی پرکے چی غریبان را نشی نا نا صلات العشاء عشاء ہو دی او نبی مستحب بے گنلو نبی علیہ السلام چی مؤخر کولو بے مسخوتان آغا جتا سوتا آتما ای وکانا یکرہو نوم قبلہا او مکنو بے گنلو خوب مکی دی دنا اول حدیث بعد آغا او خبر کول بعد مسخوتان نا یعنی مسخوتان نمک کی خوب بھی مکرو گرن لو مسخوتان نبد میلسو نا گف شب دا بھی مکرو گرن لو یہ اوزن نو فیل یہ اوزن مطلعہ کی تکرار کی ٹک دے لو اور یہ مسخوتان نبد عام میلسو نا نمان دی والا حدیث بعد آم پاتا والا کہ دلاتی اصل نا دیئے جدی کی تعجیل پکار دی چبی سیف اگر دلیمہ دے بلکل وزیغ دنو مانی ملی بوشی دی مردی پر دلیل ابو حریرہ صاحب دا وڑا و بندر ابا او دا حدیث مکی تیر دا لان دے صفحے کے ان ابی حریرہ یہ نعمان ابن بشیر روایت نا پاس تھا نعمان ابن بشیر روایت دی پر دلیل دا نعمان ابن بشیر روایت والدو اگرا قال انا اغلم بے وقت حدیث ولات سولات العشاء الاخیرہ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یسولی حال سکوت الکمر لیسا لیسا تین ادھر ہے میرے دیش پرمائے مجھے نہیں بولتے لے دی دلیل امور دلیل ورنہ مکیہ بہرے رہا والا دا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لولا ان اشک لہمتی لأمرتم ان یؤخر العشاء الى سلس اللیل او نسبی کچھ ری خطرہ ماتا دا نوائی چھ مشکت بورے چھ امت ماتا خوف دی مشکت نہ ہوئی نو ما با امر کرو ہوئی دی کہ سل سے لیل پر یا نصف لیل مسعودن مؤخر دینا دلی مجھونی اور رجلی آزا تخیر افضل دا مسعودن مؤخر پادر نو مان ابن بشیر روایت اگر دو مجھ پر دمائی راشی آل دے پر جواب دکو آل دے راشی دائم مسعودن خبر لارا اگر نا بادر آگر خبر سبائی دا سبائی منزل سو کم اس پاکیم نے شروع کری دا سرو منزل لڑو یہ سبائی منزل کی دا خبر ازا کہ تھی آئیم مسئلہ سائی تھی الافضلو ابتداؤ فی خلص والانتہاؤ فی خلص تا مطلب تیاری کی شروع کا تیاری کی ختم تعجیل افضلو تیاری کی صبح صدیق سنگی ہوشو ازان ہوشی لیکن بعد دس منہ ڈوکو رہا بس لیکن اب تحریکی شروع کو تحریکی ختم ہو دا مذہب جائے مسئلہ سا ہوتا امام ابو حنیفہ امام ابو یوسف رحمت اللہ علیہ دارا صوفیان سوری ہم اور سلا دا درے وڑا علیمان سے ایمانی ہے امام سے ابو یوسف سے صوفیان سوری اگوی جنانا بیاس ابتدائی پہ اس پار کی دا انتہائی پہ اس پار کی دا رانا ہو شید سے اس پار کے ابتدام پکار دا اس پار کی انتہام پکار دا تو البتہ دومرہ اس پارن نا چکن منز مات صوبے کزان شرکت زوئے دومرہ ٹیم پکار دا چلے دا کدن منز تانا مات سو وقت یا بگیوی جتا پکے منز کزان رکھر زوئے چالیس پچاس ایتون تبی آئی آئیش دومرہ ٹیم پکار دا نور اس پار کی ابتدا ہے اس پار کی انتہام اور انہوں نے دبلا نقطہ اس ریاض امام محمد رحمت اللہ اگر جنانا ابتدا کو تیاری کی گئی انتہا پہ اس پار کی گئی ابتدا تیاری کی ہوگی اور دوم رہا اردک کی رتو نے وہ کہا کہا اوشت کی رات چھے تیاری کی خاتم رنہ کی خاتم رنہ تو برس اور پہلے مڈے رہا علماء محمد سے مڈے چھے تیاری کی شروع کو رنہ کی خاتم
سو آیتنا لہذا سبھی من ذکیر سٹھ آیتنا سبھی من ذکیر بہت غرض صورت نبی زہرہ خبر ہے کہ ہم اتے کی خصوص ہو جن سو آیتنا ختمی جی سٹھ آیتنا ختمی جی ستر آیتنا ختمی جی نو ہم کا بنا لے نو تیاری کی شروع کو پرانے ختم جمہور دی مسئلے دے پرا دلائل پسکڑی دے اگے اول دلی دے مسئلے دے پرا اے محمد ابن عمر روایت تارو گرا لاندے محمد ابن عمر مولا جو اس کو حدیث کی لگی دویم حدیث دا عن محمد ابن عمر ابن حسن ابن علی قال سعلنا جابر ابن عبداللہ عن صلاة النبی صلی اللہ علیہ وسلم فقال کانی یسولی زور بالحاجرہ والعصر والشمس حیتن والمغرب اذا وجبت والعشاء اذا کسر الناس عجل و اذا قلو وَإِذَا قَلُّكْ أَخَرَ وَالصُّبْخَ بِغَلَسِنَ تَزَلَ دِلْمِ سبعی منزل میں تیاری کی کوئی دائے سبعی منزل دے پر دلیو ہے تیاری کی بکار دویم دلی جو ہے دینی ولی دا جانا مرسل دے حضرت عائشہ صدیق رضی اللہ عنہ روایت خواہ عن عائشہ پسی عنہ جکم روایت عنہ مدین دو انا عائشہ تو مسلمان دی گورا یہ روایت ہے عائشہ صدیقہ رضی اللہ عنہا قالت كانوا يصلون العتمة فيما بين يغيب الشفق الى ثلث الليل الاول دینا بل دویم وانا عائشہ صدیقہ رضی اللہ عنہا روایت قالت فرمائی کہ كان رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ نبی علیہ السلام نے صلی صبح مندی صبحی بھی کولو فتن صرف النساء نو خزب واپس ولے متلف غاتن بمروتی ہیں نا چپٹی دن کی بوئی پخپلو صدرو ما یو غرفنا من الغلس نبشی پیغندلے تیاری دی وجینا تو گرے کہ تیاری دی وجینا پیغندلے دی مجھنے پرے دی بیروانے دی تیاری کیے کون دا دوڑا روی دی دی پرے دلے گی چی مجھ پہ تیاری کی بکار نو سبائی منزل کے مسئلہ دلتے سے اوفر میرو دلتے ہوتا گورا ہوس وَقَانَ يَنْفَتِلُ مِنْ صَلَاةِ الْغَدَاتِ حِينَ يَغْرِفُ الرَّجُلُ جَلِيسَهُ میں مجھ دلیل دغٹ مجھے جو گرا قَانَ يَنْفَتِلُ يَنْفَتِلُ سمانا دا ينصرفو او نبی علیہ السلام چے گرز دوبو فرغ دوبو من صلات غداتِ اے منزد سبعینہ حِينَ يَغْرِفُ الرَّجُلُ جَلِيسَهُ سو وقتی وہ چے پیزندلوی وہ سریخ پل مل گرائے تاثر اب سب کے سوک جو استاسو اب دا پیزندلو اور ظاہر خبر دارتا چے ملگرے پیزندل دو خورانا بوا آدھا سی جمعتون غلو جی لیٹون پکی لگی دا دیو اگر تک تورا تیارا بوا سب پر جیٹو اور چے کلا تیارا بوا ہم ہوا اور سب پر ہم جیٹو اور تا چے ملگرے تا سر جوخ سلام مجھے وگر دو رتا بغا پیزندل دو خمالو بچے رنا ہوا نصفان نصفان کے لئے اور پھر کو تیاری کیوں کہ ملگری نہیں چی پیرندے جگہ جی لائٹ ہم نشتا دا دیوام نہیں چینا یہ نظام تدہ ہوتا وہ نبی علیہ السلام جو گرزی دو پر غدو بے سبعی منزنہ حین یعرف الرجل جلیسو سو وقت بجے پیر ان دلو سریخ پل مل گرائے ویکرعو بے ستینہ الالمعا وہ نبی علیہ السلام جو کرات بے کولو پر سبعی منزنہ بے ستینہ پر سٹھ آیتنونا الالمعا تر دے سو آیتنو پورے دینا محمد صاحب دقا دلیو نے وہ لوگاں جو گرہ تیاری کی بسنو کو پرنا کے بے خاتم سٹھ آیتنونا سو آیتنو پورے کرات بے بل دلی موسیٰ روان دا ورستو اسفیرو بس فجر فا انہو اغزمو لیل اجر اسفیرو بل فجر فا انہو اغزمو لیل اجر لہذا سبعی بنی رنا کے وقعی جگہ دلیر اجر پیدا کی اسفیرو بل فجر فا انہو اغزمو لیل اجر ورستو رویتو کی روان دا شیم رویتو تشویرا حراف ابن خدیج رویتو ہو سویم نمبر دا ہاں آگا عن رافع بن خدیج قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسفیرو بالفجر فا انہو اغزمو للعجر رو ترمیز دانے راجر پہ لیتے نمو دی پرہیو دلی اغا رافع بن خدیج ہونا شو اور بلدار ویعت شو دینے مجھے چیزی دا دیکھ جی کو میں خبر کری دا تیرے کی پہ نبی علیہ السلام تحریکی بھوکرو اور خزی بلالا لے
مجھے جی اثر وڑا دا نوا نبی علیہ الصلوۃ والسلام مجھے تنگی منز وکر لو آگا دور بیل خبر پیغمبر علیہ السلام سے حکمت پر بنیاد بنی تیرے کی خزی برتلی منزد ہے چوک خزو عزت اولو گوری بنا دا وجہ خزی منزد دار اتلالی او آل دے مرشومان کرنو کی پریز دو جی خوب ہو جی نبی علیہ السلام بودا تیرے کی منز وکر دی زرزر پریقی جی خپلو بچو دو رسی کور چار بو کونی وقت نبی علیہ الصلوۃ والسلام سبھی مجھ تیاری کی ہوتے ہو کچھ لہٰذا دیزر کو نہیں پری کی تخبر جائے تو برے سے مانا تیاری کی پری کی جی کم چار تیم شروع کی جی جگہ تو برے سے اور دا خموش نہیں ہے چکا چیری بل فرق بڑا خبر دعویٰ صحابہ آلتے بتا جد گزار خلق ہو تغیی بٹھول جماعت کی عزیر ہو تو یہ جامعی دے کیلت خطرہ نوا جامعہ بو ڈکا ہوا نبی اسم سکا جی ٹول خلق عزیر دی ڈیریک بے نبی اسم تیاری کی ہوتا ہو آپ اگر بنیاد میں خبر ہے او سمو رمضان کی گورے نا سنگی صبح صدیق وشی اذان وشی 10 منٹ میر کے غنہ بجما دے رہی وڑا ادا وی جی اصل خر ٹول جماعت رغلی نہیں یا مثلا کے طور پر وہ جماعت کی صاحب مولا سمت خلق دی زیاد دی نو قرآن خلق دی رہی نو اگر ڈیوٹی جی رسید ان کی لری سی نو جمع ہوتا وقت ہوگا بسید دگی ضرورت پر بنیاد بن نبی علیہ السلام دا کار کرے ہو ورنہ عام مسئلہ دا گا جی اسفیرو بالفجر فینہو اغزمو للفجر وفی روایت ہیں بر روایت کے رغلی دی ولا یو بالی بی تخیر عشاء الہ سلس لیل پروان نکول نبی علیہ السلام پر تخیر دی مسخوطان در سلس لیل پوری ولا یو حب نوم قبلہا ولا حدیث بادا اور نبی علیہ السلام محبوب نگن لو خوب مقبلہ مکہ دے چانا اے مسخوطان ولا حدیث بادا او محبوب نگن لے خبر بعد دے مسخوطان متفق ہونا لے پتہ ہونا کہ تے خوب مسخوطان مکہ بد او نہیں نگن لو سکہ دین منزل دی پتہ کیدا لو خطرہ ہو منزل سے پتہ کی او بلا خبر دا ہو جی خبر بعد اگر تے بعد کی جی خبر کہے نو سبھی تاج تاجو ترش کے دے سبھی منزل ترش کے دے ہر ایک نقصان دے دی دی وجہ نہ خبرے بندے ہاں بتا یو متلاوا اور دینی خبریں بھی ہاں مذکرے بھی تو جا سا گا جائے سی آلو یو خلق دا غاچہ دو بس مستان بعد دور اور مشغلوں کی شرکت لگی مسئلہ بھائی چکی دل آتے سوکاشی اور جو تک 12 بجے پڑے آیا مثال کے 1 بجے پڑے 2 بجے پڑے میں لس ہوئے تو سمجھ مجھ پڑے لگا دا خلق لگی فیس بک انہوں کی نام میں لس لگا نہ میرے سنے کہ میں لزدا چ فیس بک کوتی وئی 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 خدا چ 12 پ بجے یو پ بجے اس پہ سبھی مزے نہ جی میرے رو کے سبھی مزے نہیں بچ بعد حدیث کے مطلب میں انشاءاللہ باب تر کٹ کو پڑھی وہ جی بیٹھ اٹھے رضی اللہ صلی اللہ علیہ خبر سی گئی وہ میں نے تغیر دی وجہ مسئلہ دے سو کئی خلاص ہے کہ خبر بس تھا دی حدیث ہوئے نور بس عن محمد بن عمرو بن حسن بن علي قال سألنا جابر بن عبد الله مجھ پوچھتا ہوں کہ جابر بن عبد الله دے منزل نبی علیہ السلام کو بارے گے نو فقال دو فرمایا جابر صاحب کہ کھانا اس دی زور وہ نبی علیہ السلام دی مجھ بے کوڑے مسبقین بن حاجرہ حاجری کی حاجری سے مطلب گرمی کی سختی گرمی کی اما خبر ہے تے کڑی ہوں ارے میں استیر دے دلیل نہ لو نو مجھے جنا تے پسڑے منوے تے گرمی کی مجھ کولو نو ګورن څه به مسپخین مو وسو گزارا کیږي په داسو مند مخ کې جواب کا په 3 بجې مسپخین مو ځکه نو د څومره ګرمي بلې مکی هوا دې په دې نه ګرمي او دومره سخت دی چې بالکل ستندای شي نو دې دې ګول باسن نه مسپخین مو ځکه ورو ورو یو روایت روان دا وسو مول بزان ته صدر داسې ته تندې مو شي زو نو مول دې نه زبا څلور بجې هغه ته کې تندای شي زي څلور بجې تندای شي دری بجے تو دے سکتے ہیں گرمی مصاب نا دین دی وجہ لالے آجا دا دلیل دی دینے دے کہ اول واقعی کو ہر کیوں رسوی کو والو گرمی مصاب کی مثال کہ دنیوی بجے دری بجے دا سی خوبیان کے تندے خوصی زی زکر چھے گرمی غب والان دے کانی بھو کانی بھو گارم ہو یا خواری دی براز باب ہو اس تلاک سے گرمی تو ہو دا کانے سو دی زور او منی مش پرچی منی بے کورو بے رہا جرا پا اول وقت کے دینا دا مطلب او ما دخینا وجہ توجیہ کری دے والا عصر مونی مزدگار بے کول و شمس و حیتن اور میرستر گبو بالکل حیا و تزاب ہوا کہنا خبرتی رہا حقی دے مجھے تزاب ہوا کہا میرے مزدگار مونی نبی ایسا مجھے اس کم دی میں نے کہا بالکل تزاب صفا سو در
والمغرب مشامون بيكولو اذا وجبت اذا سكتت مستر گبوم غورزنا بردو بش غورم سلام ولا عشاء مسخوتان من بيكولو ما يلج مسخوتان كي ما عنوان كرده ولا يوازه كي احوالو دي خلقو پيته بر تاجيلو تزيل تغجيلو كلا تاجيل كلا تاجيل ولا عشاء مسخوتان من بيكولو اذا كسر الناس كي خلق بو ديرو بجو بڑي كون والعشاء مسخوتان من بيكولو اذا كسر الناس خلق بو ديرو عجل تاجيل بيوكو واذا قلو سوات خلق كامو نو اخرى ببي تخير كون والصبح سبعين من بيقول بخلاص تیاری کی خبر ما کری ہے جو من مبلی متفق علیہ چلو یہاں حضرت انس سے فرمائے جو مو لازم بقول رسول نبی علیہ الصلوۃ والسلام بے ظاہر چچی کے پخر میں کے پخر میں کے نا مشپشی من بقول مطلب دا مجھے وہ ظاہر اصل نا افراد تو پھر اصل میں مندی مشپشیم مراد دا وہ چونکہ افرادی بھی زکے ظاہر ہوئی مجھے وہ منز کہو لو رسول دی نبی علیہ السلام بے ظاہر مشپشیم منز سجدنا علا سیابنا گوری گا نا مجھے وہ سجدہ لگا والا پخپلو کپڑو بنے اتقاء الحر دے پر دے زان بچ کہو لو دے خال گرمائی نا تکر خال گرمی موڑے سخت کنا نو مجھے وہ سجدہ پاگا چند دم پاگا والا گولا کپڑے بنے یو بلا مسئلہ تا نصب دیتا تھا فکر کی تمہوں نے دیکھی کی تازہ کری دا مخشی نے گل کری دا امام ابو حنیف پر رحمت اللہ کہ تیری یو سڑائے دا اگر سر سزار دا یا پگڑائی دا یا کہ پا زیتی اسے بنے سجدہ ہوا لگا اجازہ یا جائز دا لا بس حدیث نصب دیتا امام شفیر رحمت اللہ یجوز ندر جائز لیکن دلتا ندر سب دیتا او دینا مجھے نہیں دیتا جی گرمی ختم دا لانو گرمی ختم دا یہ مطلب نہ جو اول وقت کو متفق علی ولفظ للبخاری وعن ابي هريره ابو هريره سے ہم روایت قال فرمائی نبی علیہ السلام فرمیلو اذا اشتد الحر کل جو گرمی زیادہ جی نو فابرد بالصلاة ورے مش دلیل دا اے براد وہ کہتا سب مش پر سیمان زمانے اور پھر روایت ان البخاری اور بر روایت کی رغلے دا امام بخاری سے ہم نا عن ابي سعيد بزهر دا دس تفصیل دا نہیں